او رڏ، جنهن ڏينهن کان وٺي نه هي ڇورو گهرئون نڪتو آ، نه ڀاڄي ۾ لوڻ آ، نه مرچ. ڇو، ٿورو لوڻ ۽ مرچ گڏ کڻي ويو آ ڇا؟ ڏي بک ڪانه ٿي، ڇڙو ٿو بهانا ڪرين. بهانا ڇا جا؟ هاڻي تنهنجي هٿن ۾ اها شيري رهي ئي ڪانهي. رڳو اٿئي پٽ جي چنتا. ظاهر ڳالهه آ، منهنجو پٽ آ، مان نه چنتا ڪنديمانس ته ٻيو ڪير ڪندس؟ تون ڪنديس ڇا؟ مون کي ڪهڙو لاچار آ جو مان ان نڀاڳي جي چنتا ڪيان. اهو ته صحيح آ، پر تنهنجو پير اڄڪلهه زمين تي ڪونه ٿو نظر اچي. ڏسان پئي، روز روز تون گهران تيار ٿي نڪرين ٿو، الائي ڪاڏي ٿو وڃين پيو. ڪاڏي وري ڪاڏي ويندس، بس مڙئي ڳوٺ کي پيو چڪر ڏيان. رولو گڏهه وانگر وتندو گهمندو ائين نه؟ عقل وڏو اٿئي ڏيڏري، مڙس کي وري گڏهه پئي چوين. ڪجهه حياء ڪري، ڪجهه شرم ڪر. اجايو شڪ نه ڪر مون تي، مان وڏو شريف ماڻهو آهيان. شريف جي ته خدا کي خبر آ، پر ماڻهو ته ڪنهن به پاسي کان ڪونه ٿو لڳي. گهڻي ڏياڙي ڏيڻ ڇڏ ٿو، مون کي ضروري ڪنهن ڪم سان وڃڻو آ. اڄڪلهه تنهنجا ضروري ڪم وڌي نه ويا آهن؟ مردن جي ڳالهه توهان مايون سمجهنديون ئي ڪونه. گهڻو مٿو نه اڙائي، کڻ ٿانء. هل هل، بڪ هڪڙي. سڄو ڏينهن بس دال مٽن، دال مٽن. نڀاڳي نه لوڻ نه مرچ. ڇا جو ويڊيو آهي يار هي. اهي ڏس لچو، تون مون کي گهڻو بيزار نه ڪندو هج. مان ڪڏهن توکان ڏوڪڙ گهريا هجن جو تون بيزار ٿيندي هجين. اهي ڏوڪڙن کان مان توکي ڏيان آڱوٺو، باقي روز روز منهنجو رستو نه روڪيندو هج. اهڪ جيستائين تون مون کي معاف نه ڪندي هجين نه، تيستائين مان تنهنجي جان نه ڇڏيندو هجان. اهي هروڀرو مون کي تنگ نه ڪندو هج، نه ته مان رڙيون ڪري سڄو ڳوٺ گڏ ڪندي هجان. اي ڳوٺ وارؤ ته ڪٿي هجو؟ آهي. ڇا آهي ڪرشني، ڇو ٿي رڙيون ڪرين؟ نه لڇو، ڇو ٿو هن کي تنگ ڪرين؟ اهه ڪڏ ڇ گلاب، تنهنجو نه ويندو هجي يا ڇا جي گهر جو مسئلو هجي؟ اڙي جيڪڏهن گهر جو مسئلو اٿو ته وڃي گهر ۾ بحث ڪيو نه، پوء هتي ڇو ٿا وڙهو؟ اهه ڇا جو گهر جو مسئلو هجي، اسان هن کي گهر نه اچڻ ڏيندا هجون. اهي اسان جو هن سان ڪو به واسطو نه هجي. اڙي ڳالهه ٻڌ لڇو، جيڪڏهن هي توکي گهر ئي اچڻ نٿا ڏين ته هروڀرو ويچاري کي تنگ ڇو ٿو ڪرين؟ اهه ڪڏس گلاب، توکي اها خبر نه هجي ته هي منهنجي مڱ هجي. هاڻي هلي ڳالهه ٻڌ، مون وري ڪڏهن چيو ته هي تنهنجي ڀيڻ آهي؟ اهه ڪڏس گلاب، ٿورو عقل سکندو هج، هروڀرو اسان کي وڪيل نه ڪندو هج ته جهيڙو نه ٿي پوندو هجي. اهه ڇا جو جهيڙو هجي، جڏهن مان توکي سڃاڻندي نه هجان. اهي پوء جوري هجي ڇا؟ ڀيڻ تون هاڻي وڃ. هي آ پهرين نمبر جو واندو، وڃي تون سامان کپاء. اهي ادا تون صحيح چوندو هجين، شايد هن کي ڪو ڪم ڪار هجي ئي نه، واندو هجي ۽ منهنجو ٽيم ضايع ڪندو هجي. ڇا ٿو ڏسين؟ هاڻي تون به مڃڻ جي ڪر، هل هل. اهي گلاب تو سٺو نه ڪيو هجي، مان توکي ڏسندو هجان. هتي ئي ڏٺي وڃ پٽ، پوء ڇا ڏسندين؟ چشمو لڳائجانء متان ديد نظر گهٽ هجي، ڏسندو هجان. ڦاڙها ماريا اٿئي ته. جليبي منهنجي جان، منهنجي مائي حڪيما کي شڪ مان پڪ ٿيندي ٿي وڃي ته. ته تون مٽي ٿو کائين؟ نه منهنجي جان، ته تنهنجو ٻي ڪنهن سان چڪر ٿو هلي، اهو ٿي سوچي. وڏو ڪمينو آهين، ٻي سان به چڪر اٿئي ڇا؟ مون کي چريو ڪيون ٿو وتين، معنيٰ تنهنجو مون سان عشق ناهي ها نه؟ او چري، ڪنهن ٻي مطلب ته تو ڏي اشارو آ حڪيما جو، پر اڃا تائين ان کي تنهنجي منهنجي پيار جي ڪا ثابت ئي ڪونهي. ته پوء سڌي ڳالهه ڪر نه، پر تو واري زال وڏي ڏنگي آ. جنهن نه منهنجي خبر پئي ان کي، مون سان ته پڪو جهيڙو ڪندي، پر توکي به زهر ڏيندي. ڊيڄار ته نه، مان به سياڻو آهيان، حڪيما کي خبر پوڻ ئي ڪونه ڏيندس. جي تون سياڻو آهين ته چري حڪيما به ناهين. ٿورو خيال ڪجانء پنهنجو، ته ڪرئي نه پورو. ڇو ٿي وهم ڏي مون کي، اڳي ئي مان دل جو ڪمزور ماڻهو آهيان. اهڙا ڊپ ته نه ڏي، الله خير ڪندو، مس ته عشق جي شروعات ٿي آ. ڪٿي ائين نه ٿئي ته شروعات کان اڳ ۾ ئي حڪيما گهر ڇڏي هلي وڃئي. خدا خدا ڪر، يڪو ويٺي ٿي منهنجي مرڻ جون ڳالهيون ڪرين، ڪٿي دل ۾ پٽين ته ڪونه ٿي؟ مان ڇو پٽيندي سائين، منهنجو وري ڪهڙو تون ڏوهه ڪيو آ؟ ٻڌ منهنجا راڻا، هاڻي مون کي 2000 ڏي ته مان وڃان. ها؟ اڄ وري ڇا جا 2000؟ ڪريا، تنهنجي ۽ پنهنجي پيار جو صدقو ڪڍندس. ها، ها، اها ته تمام سٺي ڳالهه آ. پوء منهنجا سائين، هي وٺ 2000، اصل جلدي ڪر، دير نه ڪر، مان صدقو وڃائين. رئيس رانڀوٽي خان ۽ بادشاهي جو خير هجي. اڙي هيڏي ڪمدار، اڄ وري تنهنجي آواز کي ڇا ٿيو آ؟ صفا مچل مچل ٿو لڳي. ها؟ بابا اجايو هوڏانهن ويٺو آ. مون کي خبر اڙي، مان ڪو انڌو ناهيان. اڙي اجايا، ڏي خبر تون وري ڪيئن آيو آن؟ ها؟ رئيس، اهو مان نه پر سيٺ اجائي ڳالهايو. ڪارو اٿس منهن، ڪهڙي مهل ڪهڙي جاء تي ٿو ويهي، ڪهڙي مهل ڪهڙي جاء تي، هڪ جاء تي ته مري نه. رئيس، گستاخي معاف، مان ته هڪڙي جاء تي ويٺو آهيان. سائين، توهان جي اها ڊم فل لائيٽ ڪجهه ڪم گهٽ ٿي ڪري. ها ها، هوشياري وٺو هاڻي، هوشياري وٺو. ڇوڙ، چور ٿا اچن ڇا جو مان هوشياري وٺان. اڙي بابا، ڳالهه کي ڪجهه چڱي طرح سمجهو. اڙي هيڏي، تون ايڏو معتبر آهين جو هاڻي رئيس کي به تون سمجهائيندين، ها؟ اڙي هاڻي بس ڪيو ڪمدار. رئيس، وڄائي ڇڏيو. سائين اهو ڪمدار نه پر ميرل هو. ٺهيو ٺهيو، ڪير به هجي، تون انهي کي ڇڏ. تون پنهنجي مقصد جي ڳالهه ڪر. رٿ، منهنجا ڪجهه ائين ڏوڪڙڙا يعني 5 رپيا ان ميرن ڏي رهيل آهن، اهي وٺڻ آيو آهيان. اڙي، صفا ڪو درويش آ نڀاڳا، پنجين رپئي کان پنڌ ڪيو ٿي. هان هي وٺ، منهنجي طرفان 10 رپيا هجني، پنج مٿي ٿي. رئيس، اهي 5 رپيا ڪونه ٿو چوان. هان، ته به پنج؟ وڃي ٿو وڌندو، نئون نوٽ ڏيانء ڇا؟ رئيس، منهنجا 10,000 اٿس، مان انهن کي 5 رپيا پيو چوان. رئيس، مون ڏي رپيو به نه اٿس. خدا سو مڙئي هٿ جو وياج هڻي مون ڏي 10,000 ڪڍيا اٿئي. ها سائين. اڙي اجايا، توسان ته بحث ڪرڻ جي ڳالهه ئي ناهي. پهريان ڙي 5 رپيا پيو چئين. معتبر هاڻي وري 10,000. سراسر ڪوڙ ٿو هڻين. هل هتان نڪر، اٿ. اٿ، ساڍن جا سردار، هل. اڪل ڇو تون مون کي پهريون اهو ٻڌائيندو هج تون هن گهر ۾ آيو ڇو هجين؟ هتي مون کي اچڻ جو ڪو شوق نه هجي، بس ڪرسني جي دانهن کڻي آيو هجان. اهي مون ڪهڙو تنهنجي منهن تي پيٽرول هار تيلي ڏني هجي جو منهنجي دانهن کڻي آيو هجين. هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا. هيڏي ڳالهه ته ٻڌجان به هي ٽائيم سٺو آهي. گهر ڇورو يونس واپس ناهي موٽيو. اتي ئي هوندو، اتي ئي هوندو، تون ٽينشن نه کڻ. اها ٽچ موبائل جو ڏنئيس هان، اهو هاڻي ويٺو هوندو پاڙي ۾ ڪنهن ڪنڊ ۾ هلائيندو هوندو. چپ ڪري ويهه، بک لڳس ته پاڻ ئي اچي هتي ٺڪاء ڏيندو. ٺڪاء نه، اچي ڦاسو اچي ڪيو اٿم. ادا، توڏي ته خير آهي نه، ڪنهن ڊوڙايو اٿئي جو اچي ڦهڪو ڪي؟ ادي، ڳوٺ ۾ اچي جيئن لٿس نه، ڳوٺ جو ڪتو اچي پويان لڳو. پوء جان بچائي ڀڄي اچي هتي پهتو آهيان. ظاهري ڳالهه آهي، هڪڙو ڪتو ٻئي ڪتي کي پنهنجي پاڙي ۾ ڪيئن سهندو؟ منهنجو مطلب ايڏو سارو ٿيو آهي يار، تون به ڪتي کان ٿو ڊڄين. خير آهي، خير آهي، هاڻي ڊپ نه ڪر، سولو سڌو ٿي ويهه. پر ادي، هتي ته ڪتو ڪونه ايندو نه؟ ڪونه ايندو، ڪونه ايندو، هاڻي ڪونه ايندو. ڪتي کي به خبر پئجي وئي هوندي ته توکي اسان ڌاريو آ. نه، منهنجو مطلب آهي ته تون اسان جو مهمان آ ادا. او ادا، هن ٿيلهي ۾ ڇا آندو اٿئي؟ آچار واچار ته ڪونه وٺي آيو آهين؟ نه نه، هن ۾ منهنجا ڪپڙا آهن. ها، يڪو رهندين ڇا؟ اهو مطلب ته اهو گهڻا وڳا کڻي آيو آهيان. ڇو ڀلا، ڪپڙن ۾ تنهنجو ڪهڙو ڪم؟ ادا، او منهنجا مٺڙا ادا، تون هيئن ڪر، وڃي هٿ مڙو ڌوئي آ ته مان تنهنجي لاء ماني کڻي ٿي اچان. نه نه ادي، رستي ۾ هڪڙي خيرات هئي، اتان کائي آيو آهيان. فقيرن کان ڦري. نه منهنجو مطلب آهي ته اهو ڳوٺئون کائي آيو آهيان نه، ڳوٺئون، ها ها. پر جي هتي به کائين ها ته پر پيٽ ڀريل هوندئي. خير آ. هاڻي گهڙي ماٺ ڪر. گهڻو سياڻو نه ٿي. ڇا ٿو ڏسين توکي ري توکي ڀيڻي، سمجهين ٿو نه؟ مان توکي آهيان توکي، ادا ڪرڙ کي نه. ادا ڪرڙ، مان ڀلا تنهنجي لاء چانهه ڪاڙهي اچان؟ ڀلي ادي، جيڪا تنهنجي مرضي. نه نه، اتي انڪار ڪونه ٿيندو. ڇڏيو ها، انڪار ڪيئن ڪندس؟ گنهگار ٿي ويو ڇا؟ ادي ڪاوڙجي پوندي، ڇو ته آئون ڪرڙو آهيان. پوء ٽنگيو نه جو جنهن جي ڪنهن پيرن هيٺان اچي چيپاٽجي وڃان. ٻڍو هاڻي آيو. ادي خوش ته آهين نه ۽ ادو خدل به ته خوش آ نه؟ ها ادا خوش آهيان، خدل به ڏاڍو خوش لڳو پيو آهي. ادي ڇو ڀلا ڪا لاٽري کلي اٿس ڇا؟ اهڙن نڀاڳن جو رڳو وات کلندو آ، لاٽري ڪونه. ادي تو جو چيو ته ڏاڍو خوش آ. ادا دلبر کي گهران ڪڍي ڇڏيو اٿئي ۽ روز هار سينگار ڪري الائي ڪيڏانهن ٿو وڃي. ادي ڪٿي ڀلا ڪو چڪر ته ڪونه اٿس. ڪٿي نه ڪي جنايت چنبڙي ته ٻي ڳالهه آ، باقي عورت ته هن کي ڪونه لفٽ ڏيندي. او منهنجي ڀيڻ اها ڳالهه تون به نه ڪر. اهڙن بشنن جو وڏو ڀاڳ هوندو اٿئي. ادا، ڀلا تون چئين اٿو ته مان به اڳ ڏئي پڇنديمانس. آهي ته وڏو لاهه، سچي ته ڪونه ڪندو، پر پوء به مان وري به ڪوشش ڪندس. ضروري آ ادي، جيڪڏهن پنهنجو گهر بچائڻو اٿئي ته انهي آدم خور تي نظر رک، هيئن عقاب واري نظر. هاڻي ڇڙو گهرو تيار ٿي نڪري ته پوء ڪنديسانس بڇڙو. باقي جي هن ڪٿي عشق ڪيو نه ته دير مان به ڪونه ڪنديسانس، سڌو سنئون زهر ڏينديسانس. الله چڱائي ڪندو ادي. بس پوء هاڻي مان به هلان ٿو، گهڻي دير ٿي وئي آ. باقي جي نه دڳ تي ڪٿي مون سان ادو خودن مليو، مان به هدايت ڪندوسانس. ها الله الله چڱائي ڪندو، دل نه لاهه ڀيڻ. اڄ تون مرشد ڳاڙهو پير وڏي جذبات ۾ آ. اڄ مرشد جا تارا لال آهن لال وا. هن مهل تائين ڀولي به ناهيس لڙي، تارا ڪيئن لال هوندس. اڙي هيڏي منهنجا خليفا آهيو يا ته شيطان جون نانڙيون. خليفا مرشد سائين خليفا بابا. آهيون خليفا مرشد باقي کڻي پنهنجو گلر سمجهه. اڙي هيڏي اهي خسر فسر ڇا جي ٿا ڪيو چمچؤ. سائين خسر فسر به اها دعا ٿا گهرون ته مالڪ سائين ڏي ڏيندڙن کي ۽ بخش کائيندڙن کي. السلام عليڪم ڳاڙها پير. بلال سڪ سپاهي شهر ۾ اچڻ ٿيو آ. سائين دعا پنڻ آيو آهيان. پٽ سڪو پن وڃي شهر ڏي. مان ته هتي دعا جي دشڪش وٺندو آهيان. جيڪڏهن ڏين دشڪش ته دعا به ڏيانء. هل ڇا ته دور آيو آ. اڄ جا مرشد خليفن سوڌو واپاري لڳا پيا آهن. اڳي وارا سائين مفت ۾ سائين دعا جا پاڇڪا ڀري ڏيندا هيا. اڙي هيڏي اسان ۾ ڌڪي جي اميد به نه ڪر، ٻاچڪو ۽ ٻوري ته پري جي ڳالهه آ. وٺ مرشد سائين اهڙي دعا ڪر جي ٿيان گهوٽ. سائين اصل ۾ مان فلم ۾ هيرو ٿيڻ ٿو چاهيان. هڪ سپاهي اهڙو نوٽ ڏنو اٿئي. دعا به اثر واري ڪندوسانء اثر واري. تون ٻچا فلم ۾ هيرو ته ڇا پر هاڻي هيروئن به ٿي ويندين. نه ابا مرشد اهو ظلم نه ڪجانء. واه ها جن. هي وٺ ٻچا. ون. اي باپو، پنهنجي روزي جو حال احوال ڏيندو هج. هڪ ڪسري ماڻهو کي خيرات ڏيندي ڏاڍو ڏکيو لڳندو هجي. هڪ دل ته چوندي هجي ته لٺ واهي ڪڍندو هجان انهن کي. اهي چريو هجين ڇا باپو؟ ڪهڙو ماڻهو جو تنهنجو قرض هجي؟ اهي ٿورو دماغ کان ڪم وٺندو هج. اهي ڪتاتا ڪسري کي سمجهائيندو هج. اهي ڪل ڇو؟ مان توکي چوندو هجان تون هاڻي جو هاڻي منهنجو گهر خالي ڪري نڪري ويندو هج. اهي مان ڪو ڪتو هجان ڇا نڪر نڪر ڪندو هجين؟ اهي ڪل ڇو؟ ڪتي جي بيستي نه ڪندو هج. ڪتو توکان ڀلو هجي ڀلو. اهي ڪتو گهٽ ۾ گهٽ مالڪ جو وفادار ته هجي نه. اهي تون ته هجين ئي غدار. اهي هتي جيڪو توکي چوڻو هجي نه ڀلي چوندي هج. باقي ماڻهن جي سامهون مون کي بي عزتو نه ڪندي هج. اهي ڪل ڇو تون مون کي پهريون اهو ٻڌائيندو هج تون هن گهر ۾ آيو ڇو هجين. اهي هتي مون کي اچڻ جو ڪو شوق نه هجي. بس ڪرسني جي دانهن کڻي آيو هجان. اهي مون ڪهڙو تنهنجي منهن تي پيٽرول هار تيلي ڏني هجي جو منهنجي دانهن کڻي آيو هجين. اهي ڪلهه جيڪا منهنجي بيعزتي ڪئي هئي گلاب جي سامهون اها. اهي ته پوء توکي ڪير چوندو هجي ته تون منهنجو رستو روڪيندو هج. اي گلچو، هاڻي اسان جو توسان ڪو واسطو نه هجي. هاڻي هڪڙي ڳالهه ڪن کولي ٻڌندو هج، تون هاڻي ڪرسني کي پريشان نه ڪندو هج. اهڪ ڀلي توهان مون سان واسطو رکندا نه هجو، پر اصولي طريقي سان ته منهنجي ڪرسني مڱ هجي نه. اهي مان ڪونه مڃيندي هجان توکي پنهنجو مڙس. اهي وڃ، وڃ پنهنجي لاء ڪا ٻي ڳوليندو هج. اهڪ لچو، هاڻي عزت سان نڪرندو هج، عزت سان، نه ته لٺن سان تنهنجون لوندڙيون ڪٽيندو هجان، لوندڙيون. مان ويندو هجان، پر هن پنهنجي سهري کي سمجهائي ڇڏيندو هجان. اهي پهرين نمبر جو بيستو هجي، هروڀرو پريشان ڪندو هجي. اهي ڪي اسان چنڊا هجون، باقي تون وڏو ٺاهوڪو هجين، مڇ ڪٽو. اڙي هائو، پنهنجو ٻوٿ ڏٺو اٿئي، ڄڻ پيٽيء مان ترو نڪري ويو هجي. ها. مسٽر ميرلا، مون سان چرچا نه ڪر. اڙي ڏي، پنهنجو منهن ڏٺو اٿئي، ڄڻ گهر ۾ دلو ڀڳو پيو آ پيو. هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا. اڙي اڙي توهان ڪير آهيو؟ مون کي هتي ڇو کڻي آيا آهيو؟ اسان ڌاڙيل آهيون، توکي هت کڻي آيا آهيون. ۽ تنهنجي پيء کان 2-3 لک وٺي توکي ڪونه ڇڏينداسين. پهرين ڳالهه ته توهان مون کي ڌاڙيل لڳو ئي ڪونه ٿا ۽ توهان جو آواز به مون کي ٻڌل ٻڌل ٿو لڳي. اڙي اسان ڪهڙا جلال چانڊيي جا پٽ آهيون جو تون اسان کي آواز تي ٿو سڃاڻين. بابو توهان کي 2-3 لک ڇا، 2-3 سئو به نه ڏيندو، اجايو ذليل ٿا ٿيو. اڙي هيڏي ڌاڙيلن سان ائين ڳالهائبو آ، هڻانء ڌڪ. مان به اهڙو سروٽو هڻندومانء نه، ساهه سرڙاٽ ڪري نڪري ويندي. تون ائين چپ نه ڪندين. ڏي خبر مزو آئي. وڏا کي ٺوڪا آهيو، صبح لاء بک تي ويهاريو اٿس، چٻا به هڻو ٿا. اڙي هاڻي مان چوانء ٿو ماٺ ڪر، ڇو ٿو پاڏي وانگي رنڀون ڪرين؟ جي موت نه ڪئي ته ڏاڍو ماريندوسانء. عزت سان چپ ڪري ويهه، گذار نه ڪر. ڪنهن جي بادشاهي آ جو ماريندي. مون کي بک لڳي آ، ماني کڻي اچو يا سڪا بسڪيٽ ۽ چپس وٺي اچو نه ته مان دانهون ڪندوسانو. اڙي اهو رينگٽ بند ڪر، تنهنجو بندوبست ڪيون ٿا هڙ کائو. بس شرم ڪونهي، 1000 کن ته کڻي اچي ها. اهي به ته مون وٽ آهن نه، توهان وٽ ته رپيو به ڪونهي، سڃا سڃي جا پٽ. توکي ڪيئن خبر پئي؟ منهنجو مطلب آ ته گهڻو تنگ نه ڪر. فلاڻي شڪاري، هلي ماني جو بندوبست ڪيون. اڙي موبائل ته تو وٽ آ نه؟ ها شڪاري، مون وٽ آ. هل. هل هل هل. اڙي مون کي ڪاڏي وٺيون ٿا آڻيو بابا بابا. امان، ڇو خير ته آهي؟ ڀلا اڄ مٿو ٻڌو اٿئي؟ بابا سوير کان مٿي ۾ سور آ. ها مٿي ۾ سور اٿئي؟ مٿي ۾ سور هجڻ وارو ته آهي ته ڪونه گهر ۾. بابا تون ڪو گهٽ آهين ڇا؟ منهنجو مطلب آ ته گنڊيل جو سوچي سوچي نه مٿي ۾ سور پئجي ويو. جيترو ان نڀاڳي جي باري ۾ سوچيندينء نه اوترو بيمار رهندينء. بابا ويچارو الائي ڪاٿي هوندو، مان ته ڳڻتيء ۾ ڳرندي ٿي وڃان. افغانستان ويو اٿئي. اي بابا اتي ته پٺاڻ هن کي ماري ڇڏيندا. ويو ڪڏهن اوڏي؟ ڪونه ويو آ اوڏي، اتي ئي پيو ٿو ڌڪا کائي پيو. ڇل نه ڪا توسان ڳالهه ڪجي، مٿو ئي کائي ٿي وڃي چوري. جي ماني ڪونه مليس ته به خير آ، ڌڪا کائيندو هوندو نه، مڙئي پيٽ پالڻو آ. ڌڪن سان به ڪڏهن پيٽ ڀريو آ ڇا؟ امان تون به ڪمال ٿي ڪرين. هاڻي تو وارو دماغ به وڃئي ٿو آهستي آهستي ڪم ڇڏيندو. بس بابا، گنڊيل جي ڪري نه مان صفا چري نه ٿي پوان. اهڙو منهنجو ڀاڳ ئي ڪونهي. خير گهر ڌيء، خير گهر. ڪنهن کان خير گهران؟ توکان خير گهران بابا، ته پوء الله جي نالي تي خير ڏي بابا. او ڇوري، مان توکي پنڻ وارو خير ڪونه چيو، مان توکي چيو ته الله کان خير گهر. بس بابا، الله خير ئي ڪندو گنڊيل ڏي. وري به گهنڊي رهي. ٻيا مري ويا، اسان مري وياسين. ها؟ سج اچي لٿو آهي. پڻس اڃا گهر نه پهتو آ. الله خير ڪندو. هاڻي ته مان به پريشان ٿيڻ شروع ٿيو آهيان. اڳي ڪڏهن به ايترو ٽائيم ٻاهر رهيو ئي ڪونهي اهو. ادا پاڻهي ئي اچي ويندو، توهان ڪوئي الڪو ئي نه ڪيو. ادا ڳڻتي ڪيئن نه ڪيون، هيڏو ٽائيم ٿيو آ اچي، يونس اڃا تائين گهر ناهي پهتو. ٻيو ته تنهنجا سڀاڳا قدم به اچي خير سان گهر ۾ پڳا نه ادا. بس رب ڪو رحم ڪري باقي خير مشڪل آ. آهين سهي باقي تون به ايوارڊ يافته نڀاڳو پنهنجو اثر ته ڏيکاريندين نه رزلٽ ايندي نه بابا. مان ايترو نڀاڳو ڪونه آهيان جيترو تون لقب ٿو ڏين. توهان ڀلا پاڻ به ته بحث نه ڪيو، ڪجهه سمجهو، ڪجهه سوچو. بس شريفا، مون کي جيڪا ڳالهه سمجهه ۾ اچي ٿي نه، لڳي ٿو ته ڇوڪري کي ڪنهن اغوا ڪيو اٿئي. ها. موبائل کي کولي ڪڍ چنڊا، الله خير ڪندو. نڀاڳ جي ڳالهيون پاڻ ٿو ڪري پر چئي مون کي ٿو. اڙي تو واري نڀاڳ جي ڪري ئي ته چوان ٿو نه، ڪا نه ڪا گڙٻڙ ضرور آ. جانب، ڇڏ تون هن چنڊ کي، منهنجو مطلب آ ادي کي. تون وڃي ڪا ٻاهر ڳولها ڪر. مان ڏسان ٻاهر وڃان ڳولها ڪيان ٿو، متان يونس ملي پوي. ٻوڌا، جي چئين ته مان به توسان گڏ هلان. شريفا، شريفا الله اڪبر. هن کي ته ڪبوترن جي کڏ ۾ وجهي ٻڌ، متان تالو به ڏئي ڇڏجانس. اسان اڳي ئي پريشان، رهندو ئي پريشان ٿو ڪري. لچو، ڏي ته خبر، ٻڌو آ ته اڄڪلهه تون سيٺ اجائي کي چريو ڪيون ويٺو آن، ها؟ ڪٿي ٺجائو جيئن ڄائو هجي، چرو هجي، مان هن کي ڇو چرو ڪندو هجان؟ خيال ڪجانء، اٿئي ڳجهه، ڍونڍ به کائي ويندو اٿئي، ائين نه جو ڪٿي توکي به ڳڙڪائي وڃي، ها. ابا خير ته آهي، اڄ هن پوري ڳوٺ جا ٻئي چنڊا هتي گڏ ٿيا آهيو. اهڪ اسان چنڊا هجون، باقي تون وڏو ٺاهوڪو هجين، مڇ ڪٽو. اڙي هائو، پنهنجو ٻوٿ ڏٺو اٿئي، ڄڻ پيٽيء مان ترو نڪري ويو هجي، ها. مسٽر ميرل، مون سان چرچا نه ڪر. اڙي ڏي پنهنجو منهن ڏٺو اٿئي، ڄڻ گهر ۾ دلو ڀڳو پيو آ پيو. اهڪ توهان ٻئي پاڻ ۾ چرچا ڪندا هجو، مان وري کلندو هجان. هاهاهاهاها. اڙي هائو هائو لڇو ايڏو ٺاهوڪو نه ٿي، پنهنجو منهن ڏٺو اٿئي، ڄڻ مئل مينهن کي پاڏو ڄايو هجي. ها. اڙي لڇو باگڙي، تون پاڻ کي ڏٺو آ، ائين ٿو محسوس ٿئي ڄڻو ڀولو ڀت تي ويٺو آ. اهڪ تها ٻنهي جو منهن خبر نه ڪهڙو هجي، ڄڻ کودي کي کارس ٿي هجي. ههههههه. اهڪ شهزادي جو منهن ائين هجي ڄڻ جوتي مان ترو نڪري ويو هجي. ههههههه. ميرل جو منهن وري اهڙو هجي ڄڻ چانهه تي مک ويٺي هجي. اڙي هائو باگڙي ايڏو ٺاهوڪو نه ٿي، هڪڙو چرچو ڪر، اڳيان پويان چرچا نه ڪر، ها. اڙي لڇو، تون پنهنجو وات ڏٺو آ، ڄڻ ڪوئا مارڻ واري ڪوڪي. اڪ توهان ٻئي ائين بيٺا هجو ڄڻ ڪلراٺي زمين تي ٻه ڪتا مئا پيا هجن. هاهاهاهاهاها. اڙي هائو هائو ٺهيو، اهي چرچا نه ڪر، جي ڪرڻا اٿئي نه ته هن همراهه سان ڪر، مان هاڻي هلانء ٿو، بيستا باگڙي، هائو. ها اڙي تون به پاٽڙي جهڙو منهن ڪري ٻار توٽ بيهاري نڀاڳا. مان به هلان ٿو، ٽاٽا. سمجهندا ڇا پاهو پاڻ ٻئي مون کي بي عزتو ڪري هليا ويا هو، ايترا ڀلا هوندا هجو. پاٽڙو جهڙو منهنجو منهن هجي. هڪ پاتڙو جو هجي ها ته رڳو ڀت هجي ها پاتڙي ۾. هڙئي.